कामयाबी के एक साल का जश्न। ڪنڌڪوٽ کان رپورٽ ڪري رهيا آهي عبدالخالق چاچڙ ڪنڌڪوٽ جي سينيئر صحافين بقا محمد ڀنگوار ۽ سليم ميراڻي کي شڪارپور پوليس پاران زبردستي آفيس مان کنڀي کڻي وڃڻ جي ڪوشش ڪرڻ ۾ ۽ بنا جواز آفيس جي تي چڙهائي ۽ هراسان ڪرڻ واري عمل خلاف پنجاب پوليس هٿان ڪشمور جي صحافي خان محمد شر کي بنا جواز گهر ڀاتين سميت کنڀي گم ڪرڻ خلاف Kandhkot press club ۾ union of journalist ۽ press club پاران پلي ڪارڊ کڻي احتجاجي مظاهرو ڪري شڪارپور پوليس خلاف سخت نعريبازي ڪئي وئي. صحافين جي احتجاجي مظاهري جي اڳواڻي گوپي چند، علي حسن ملڪ، دليپ ڪمار ٺاڪر، لياقت علي کوسو، حفيظ ملڪ، غلام رسول ميراڻي، نصير احمد منگي، فقير ڪوگل داس ۽ غلام ياسين اوڳاهي، عبدالغفار منگي، عبدالخالق چاچڙ، فخر بلوچ، حضور بخش منگي، سليم ميراڻي، مير اڪبر ڀنگوار، ممتاز سنڌي، عبداللطيف گولو، جاويد ملڪ، قدرت الله ميراڻي سميت ٻيا ڪري رهيا هئا. ان موقعي تي احتجاج ڪندڙن قلم جي مزدورن چيو ته ٽي ڏينهن اڳ شڪارپور پوليس صحافين بقا محمد ڀنگوار، سليم ميراڻي کي آفيس مان کنڀي وڃڻ جي ڪوشش ڪئي ۽ آفيس تي چڙهائي جي سخت لفظن ۾ مذمت ڪندي هن گهر ڪيون ٿا ته شڪارپور پوليس جي S H O Khalil Rind سميت ملوث اهلڪارن خلاف ڪارروائي ڪري تحفظ فراهم ڪيو وڃي، ڪشمور جي صحافي خان محمد شر سميت گهر ڀاتين کي پنجاب پوليس کنڀي گم ڪيو آهي، انهن کي بنا دير آزاد ڪيو وڃي، ٻي صورت ۾ سڄي سنڌ ۾ احتجاج ڪيو ويندو.